علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ وحدہ لا شریک اللہ وحدہ لا شریک نہ بنی نو انسان سے وہ تھرک خدا بنی نو انسان سے وہ حضرت آدم علیہ السلام تھرک لے ہرگا انسان کی شروعات ہوئی۔ ہمیشہ اللہ تعالیٰ کا ایک خاص بندہ وہ ماں کی امت ماں کی بندہ دا پیغام پین نبا ماں کی منشا ماں کی اصول دو وہ کھنگن نبتاو کی اسلام کی نمشی ربا اسیگمبا پوداک سنگشی سیگی پوداک سنگشی اللہ کی رسول سنگنا تنگھلی اور متم دا گروپ دا ماگی ایریا کی لحاظ تسو سندو دنا مؤمن نمدم ہمیشہ تھنگی اسی سندو دنا آخر نبی صلی اللہ علیہ وسلم او بسی اسیگی کریسی امت کی ماں کی ایکٹیویٹی سی لوئنہ پیچھی اللہ جل شانہ ماں کی بندہ سنگھ دا خاص رسول کی شکل دا نبی کی شکل دا سندو دا پیرکتنا ہمیشہ اللہ نا ماں کی منشا سنگھ کھنگل لی سندو دنا حضرت صلی اللہ علیہ وسلم خاتم النبیین کی حیثیت تا پی دنا تمام بنی نو انسان کی دمکتا آخری پیغام یعنی قرآن کریم کی شکل دا پی دنا اسی کی بندہ سنگشی کی دمکتا ایک اصول بتائی تمامی سمدو دنا اللہ پاک پروردگارنا ماں کی کلام مسجد پیر سی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ بدی امت تا ایک ایسا پیغام ایک حکم ایک ہدایت اللہ تعالیٰ نے پی مانا قرآن کی شکل دا اجتماع کی شکل دا اسی کی پوچھی ایک ایسا قرآن پیرامی سے قرآن سیبو اسی کی رسی سیبو وجنا مضبوطی کے ساتھ تا حمیدنا پائیو حیدنا اور اسی دا اختلاف تو بروائر اسم دا ودنا اللہ پاک پروردگار کی سیگی پیغامات سیگی متنگ دا دوگی متنگ دا بندہ سنگ دا نبوت ختم ہوئے بے متنگ دا رسالت ختم ہوئے بے متنگ دا لاک لبسی آرگنائزیشن کھنگ دے گروپ کھنگ دے اما مک کری دنا ہمیشہ ایک ریولیشن نبو پراپوری ہو لکی اور ہر گروپ تا اللہ تعالیٰ نا ہمیشہ اللہ تعالیٰ نا می کی شکل کری گروپ کی شکل دا آرگنائزیشن کی شکل دا سی پون وقت سی کھانا نام کوشش کی نسی ایکھوئی کی اسلام دا ایک نوشیب پیغام کری نوہر دا ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز اسلام کی نوشیب پاؤ سی ایک فجبہ کری شہریں گمدہ نظم محمدہ مولانا محمد علی جوہر کی سندو درماننا ایک کریم پیرامی ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز اسلام کی نشیب پیغام سی اسی کے پیغام سے دا ہمیشہ اللہ تعالیٰ نا ماں کے ممانگ دا لاکو متم دا نہ بادشاہ لے برا نہ بادشاہ نواز بندہ لے برا لوئن ایک ہی نظر دا اللہ تعالیٰ نا پی سیم اسم دا دنا نسی انبیاء علیہ السلام بھی کری لوئربے متنگ دا آرگنائزیشن کی شکل اور مچا گروپ کی شکل دا موپین تفندنا ہمیشہ جگائے می پومن بخشنگ شگو کنگل لی کرم دنا می ہے بشی اسلام کی صحیح طریقہ بو اور جنریشن بو کم دنا ایکھوئی گی اسی کی طور طریقہ سے کھنگن گنی ہے دنا ایک گروپ ما صالحین بھی ایک گروپ ما پیدا تورگا ہمیشہ کھنگن لی
asum dawdana MMGO hujik akhoi panganda pangan community ki damakta MMGO haidana ek organization le aur su lei lekin MMGO की सिगी करेशिना हमेशा पांगन हरी बजाती की हमेशा करी तो हली असम दौदना एक एक्टिविटी से हमेशा लहलगा अदम दौदना करेशी अखोई मोकमिल पुल बख्शी चौहली और असी की पोचिंग शी दरकार है कोई कौम दे जगह बगी तमते ग्रुप अमा एक ऑर्गेनाइजेशन अमा असी की ग्रुप सी हमेशा कोई सपोर्ट तो होता है मार कोई सपोर्ट फाइनेंशियल वीक ओबा करी ओबा अदु सिंगु स्ट्रांग सेम ननो बगी दवता करी दवदना मार को कठन ननो बगी दवता असी सिंची लॉ एंड होलरी आई अगचरी और असीदा एलो जंदे के वाफिल दावन अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन